بسم اللہ الرحمن الرحیم۔ بلوچیں مات، گوار، برات و کماشاں، منی نیمگا چہ شمارا سلامتی بہ بی۔ اللہ ءَ چہ امیدیں وش سکگتا، وش اشکنگتا، وشیں قرآن و حدیث گپاں۔ مرچی من شمے نیمگا اے گپ جناں کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی پیغمبری اعلان کدی کتا۔ انچو کہ من شمارا ساری ءَ گوشتگا، اے ویڈیو ءَ چہ ساری تقریباً واجہ صلی اللہ علیہ وسلم ءِ تقریباً ہفت یا ہشت ویڈیو اتکا، منی خیال ءَ ہفت ویڈیو اتکا بیتا۔ تو انچو کہ واجہ صلی اللہ علیہ وسلم سرا وحی نازل بیت، تو شروع شروع ءَ اللہ رب العزت ءِ حکم ءِ مطابق ٹپو ٹپو چیروکا ہی واجہ صلی اللہ علیہ وسلم ءَ وش قرآن ءِ تبلیغ کتا، ہما مردمانی تہا کہ وتی سنگت بیتگنتی، وتی ہم خیال بیتگنتی، وتی لوگ والا بیتگنتی، ہمایاں گوشتگی کہ من جو استیں اللہ رب العزت ءِ رسول آں۔ انچو کہ بی بی خدیجہ ءَ سجن ءَ چہ ساری ایمان آرت، پدا حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ واجہ صلی اللہ علیہ وسلم ءِ سنگت ءَ دوست ءَ ہمائی ءَ ایمان آرت، چکانی تہا حضرت علی رضی اللہ تعالی عنہ ءَ جو استیں ایمان آرت۔ نی واجہ صلی اللہ علیہ وسلم ءَ تقریباً 3 سال تک ٹپکائی، چیرکائی وش قرآن ءِ تبلیغ کتا۔ تو یک لوگی تہا ہمودا مچ بیتگاں، تقریباً 30 یا 30 ءَ چہ برز 3 سال تک مردم مسلمان بیتگاں۔ تو مکہ ءِ قریب، یعنی کہ مکہ ءِ تہا بیتا، صفا پہاڑی سرا یک صحابی بیتا، آئی نام بیتا حضرت ارقم رضی اللہ تعالی عنہ، باز نیک بزرگ صحابی بیتا۔ صحابی بیتا، ہمودا لوگا بندوبست کتگے کہ بی اے لوگا مچ بیت، تو من شمارا جو استیں وشیں قرآن ءِ باروا گوشاں، اللہ رب العزت ءِ باروا گوشاں، وشیں اسلام ءِ باروا گوشاں۔ ہمودا چیزے صحابی بیتگاں، مسلمان بیتگاں، ہمودا مچ بیتگاں۔ انچو کہ انیگی بازینے جو استیں دار ارقم نام سر مختلف تنظیم بھی استاں، مختلف جو استیں یونیورسٹیز، کالج بھی استاں، تو ہما حضرت ارقم رضی اللہ تعالی عنہ بیتا، ہمائی نام سر استاں۔ تو ہمودا مچ بیتگاں، واجہ صلی اللہ علیہ وسلم ءَ اسلام ءِ باروا گوشتگاں 3 سال تک۔ نی اللہ رب العزت ءَ وشیں قرآن ءِ آیت نازل کو، وانذر عشیرتک الاقربین، اے آیت نازل کتنتی، فاصدع بما تؤمر واعرض عن المشرکین۔ آیتانی مفہومی ترجمہ اشیں کہ اے محمد صلی اللہ علیہ وسلم، شمارا ہرچ کارے حکم دیگ بیتا، ہما کارا بکن، واعرض عن المشرکین، مشرکینانی، یعنی کہ آیانی پرواہ مدار، مشرک استاں، آیانی پرواہ تک مدار۔ وانذر عشیرتک الاقربین، شمے ہرچ سیاد وارث راج خاندان مردم استاں، آئیا وانذر عشیرتک الاقربین، اللہ رب العزت کرا، یعنی کہ اللہ باروا بگوشے اور بترسینے جہنم چے۔ تو اے آیت نازل بیگا چے رند، اے آیت آئیگا چے رند، تو واجہ صلی اللہ علیہ وسلم ءَ نی علی الاعلان جو استیں تبلیغ کو، یعنی کہ مرچیگیں گپ ہمے بیتیں کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی نبوت، وتی قوم تہا، راج تہا، وتی پیغمبری بارو کدی گوشت۔ تو اے پیم بیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ وتی پتے پیرکے، وتی پتے ناکوزتک اتنتی، وتی یعنی کہ پیرکے ناکوزتک استتنتی، ہما درائیں مچ کتنتی، تقریباً 40 مردم اتاں، صفا پہاڑی کرا، ہمودا جو استیں بیٹک جتی۔ تو حضرت علی رضی اللہ تعالی عنہ گوشتی کہ بی یک ساع گلہ جو استیں نغنے بندوبست بکن۔ یک ساع یک وزنے بیتا۔ تو انی منا تازہ تازہ یاد نیائیگیں، اوزان شرعیہ کتابے اسے، ہمودا لکھتا تو تقریباً 1.75 سیر آرت آئی، یعنی کہ آئی توکا کہتے ہیں۔ تو حضرت علی اشی کہ واجہ صلی اللہ علیہ وسلم منا گوشت، تقریباً یک گلہ ساعے نغنے بندوبست بکن، دگہ پسے یک دستے بندوبست بکن، یک کاشی شیرے جو استیں بندوبست بکن۔ حضرت علی اشی کہ من جو استیں تیار کتاں، آ مردم اتکاں بیٹک تہا، تو واجہ صلی اللہ علیہ وسلم جو استیں پسے دست زو تیار بیتگا، پتکگا، یعنی کہ حضرت علی رضی اللہ تعالی عنہ لوگ والا ہیں پتکگا، تو واجہ صلی اللہ علیہ وسلم وتی دستاں گوں ٹکر کو مردماں داتی، تو یک کاشی شیرا۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ بسم اللہ بکنے بورے۔ تو درائیں مردماں جو استیں ہمے کاشی یکیں پیالی وارت سیر بیتاں، یکیں پسے دست جو استیں مردماں وارت سیر کو۔ حضرت ابو جہل جو استیں پدا واجہ صلی اللہ علیہ وسلم ارادہ کو، ابو جہل نہ، ابو لہب بیتا۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم ارادہ کو کہ من وتی گپا اشانی دیما بجناں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم اولی رندا موقع نہ ملے۔ تو ابو لہب استا، آئی دپ کمی تیزا۔ تو آئی ءَ گوشت کہ او ہو، نی جو استیں محمد ءَ مارا جو استیں دعوت کتا، محمد ءَ مرچی جو استیں انچیں جادوے کتا کہ اے جادو ءَ ما کت نہ کنیں۔ ہمیلا جو استیں کندکائی جتی، مردم درائیں جو استیں شنگ بیتاں۔ بلے ابو لہب ءَ اے چماں نیائیگا یا کہ جو استیں یک کاشی پیالی درائیں مردم سیر بیتگاں، یک پسے دستے بیتا، آیاں گوں درائیں مردم جو استیں سیر بیتگاں، اے واجہ اللہ رب العزت معجزہ بیتا کہ واجہ صلی اللہ علیہ وسلم داتگی، بلے اشانی چماں نیتکا۔ تو ہمے پیم بیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم دعوت داتاں، بلے دعوت جو استیں آخری شنگ بیت شتاں۔ دومی روچ بیت، پدا واجہ صلی اللہ علیہ وسلم پدا ہمے پیم دعوت داتاں۔ تو نی واجہ صلی اللہ علیہ وسلم موقع ملت۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم چیا کہ اے دعوت صفا پہاڑی گوشنتی، ما بلوچی تا ڈپ گوشنی، ہمودا کرائی جو استیں دعوت آ، تو واجہ صلی اللہ علیہ وسلم صفا پہاڑی سرا اوشتات، ڈپے سرا اوشتات، گوشتی، اے منی مردماں، شما منا پجا کارتے؟ آیاں گو، او، ما شمارا پجا کاریں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ بچارے، اے پہاڑاں شما گندگتا، اے پہاڑے پشتا چے اگر من گوشاں یک باز مزنیں لشکرے آئیگیں، یک خونخوار لشکرے آئیگیں، شمے لوگانی توکا پتری، شمے سرا حملہ کنتیں، شما یقین کنتے نہ کنتے؟ درائیں مردماں گوشت کہ او، او، ما چیا یقین نہ کنیں؟ شما جو استیں سچائیں مردمے، شما جو استیں راستیں مردمے، شما روچ مرچی تک بالکل دروگ نہ بستا، شما امانت داریں مردمے، ما بالکل یقین کنیں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم گوشت، بلے نی گوش بدارے، من وتی شمے واسطہ، من وتی قوم راجے واسطہ انچیں چیزے آرتا، انچیں چیزے آرتا کہ دنیا ءَ شتریں چیز اشی پیما نیستیں۔ تو آ مردم حیران بیتاں کہ واجہ صلی اللہ علیہ وسلم چے گوشگ لوٹگیں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم گوشت کہ من شمے نیمگا اللہ رب العزت وشیں قرآن آرتا اور اللہ رب العزت منا جو استیں پیغمبر کتا روان داتا شمے کرا۔ اے مردم حیران بیتاں۔ ابو لہب کہ واجہ صلی اللہ علیہ وسلم ناکوا پتے براتا، حقیقی نام آئی استا عبد العزی، تو ابو لہب چیا گوشتگتے؟ انچو کہ یک ویڈیو من شمارا ساری بھی گوشتگا کہ سورۃ الابو لہب، یعنی کہ ہما وہدی کہ من سورۃ الابو لہب، ابو لہب، تبت یدا ابی لہب تشریح کتا، ہمودا پدا بچاریتی۔ تو ابو لہب جو استیں چے گو، چے گوشتی، تبا لک الہذا جمعتنا، تو مارا شما، یعنی کہ شما مارا ہمیکے جمع کتا بیتا کہ اے واسطہ ہلاکت بہ بے، برباد بہ بیتی۔ تو اللہ رب العزت ابو لہب جواب دات سورۃ اللہب روشنیا۔ تو ہمودا جو استیں پدا بچاریتی۔ تو ہمے پیم ابو لہب فوراً جو استیں دشمن بنت واجہ صلی اللہ علیہ وسلم، چیا کہ علی الاعلان دعوت دیگ شروع کو، وشیں قرآن دگہ مسلمان استتاں، آیاں بھی دعوت دیگ شروع کو علی الاعلان۔ تو آئی چہ رند، اعلان چہ رند نی مسلمانانی سرا باز تنگی اتکا، باز سختی اتکا۔ تو ہما مردم مسلمان غریب بیتگاں، مسکین بیتگاں، تو آ مکہ جو کافر سردار بیتگاں، آیانی سرا تو باز سختی کتگے، باز تکلیف داتگنتے، سک جتگنتے۔ انچو کہ شما حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ باروا اشکتا، نہ جنین چارتگنتے، نہ مردین چارتگنتے۔ بی بی سمیہ رضی اللہ تعالی عنہا باروا اشکتا کہ چون تکلیف داتا کافراں۔ تو اے پیم بیت کہ درائیں کافراں دیت کہ بی مسلمان جو استیں اٹگا نیاں، تو واجہ صلی اللہ علیہ وسلم دگہ پتے برات ابو طالب کرا شتاں۔ تو ابو طالب ءَ مکمل طور پر حمایت کو واجہ صلی اللہ علیہ وسلم ءِ، اور وتی ناکوزت گوشتنتی، بنی ہاشم ءِ چک گوشتنتی کہ بی واجہ صلی اللہ علیہ وسلم ءِ حمایتا شمارا ہرچ پیمے کنگی، سوائے یک مردیا، آئی ناما ابو لہب، آئیا واجہ صلی اللہ علیہ وسلم ءِ سک مخالفت کتگا، لیکن بلے دگہ جو خاندان مردم استتاں، آیاں واجہ صلی اللہ علیہ وسلم ءِ مکمل جو استیں حمایت کو۔ تو سنی بی بی سمیہ اگر شما واقعہ بچارے نا، انسان مردم گروک کہتے ہیں، مردم مئے پیمیں صحیح صحیح گوشت بھی نہ کناں، انسان جو استیں پٹ بال کناں، یک جنینے بیتا، ابو لہب چون کتا بیتا، دار مک کتگی، ہمودا بی بی سمیہ جو استیں بستگی اور باز جتگی، انچو جتگی کہ اللہ رحم بکن، ہونا ہیرچ بیتا، یک جنینے بیتا بزگ مسلمانے۔ تو ابو لہب انچو کتا، گوشاں کہ کتابانی تہا لکھتا کہ تو منی ارادہ ہے کہ کسانیں کتاب ءِ مختصر شمارا خلاصہ ءَ بگوشاں، لیکن اوپار نہ روگیں، چیا کہ مزنیں کتاب ءَ ما وانیں، انچیں چی واقعہ کایاں۔ تو بی بی سمیہ رضی اللہ تعالی عنہا ءِ جو استیں یک شرمگاہ ءِ نازک حصہ ءِ تہا ابو جہل ءَ جو استیں نیزہ مان کتا، جو استیں شہید کتگی۔ تو ابو لہب بھی شمارا، اے ابو جہل بیتا، معذرت، ابو جہل، ابو جہل ءَ کتا۔ ابو جہل ءِ اصل نام بیتا عمر۔ تو ابو جہل ءَ جو استیں ہمے پیم مختلف طریقہ ءَ چہ مسلمان جو استیں باز تکلیف داتگاں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم جو ناکو بیتا ابو لہب، آئی دو بچک بیتگاں، یکی نام بیتا عتبہ، یکی نام بیتا عتیبہ۔ اور اے دوئیں شمارا خبریں کہ واجہ صلی اللہ علیہ وسلم داماد بیتگاں۔ رقیہ، بی بی رقیہ بیتا، بی بی ام کلثوم بیتا، اے دوئیں شہزادی ابو لہب نشار بیتگاں۔ تو واجہ صلی اللہ علیہ وسلم نبوت اعلان چہ رند ابو لہب شو وتی لوگا وشی کہ بی واجہ صلی اللہ علیہ وسلم جو جنک استاں وتی دوئیں بچک گشتنتی، عتبہ، عتیبہ نام اتنتی، شیشاں طلاق بدیتے، شاں یل بدیتے، چیا کہ واجہ صلی اللہ علیہ وسلم بلی تکلیف بیتیں۔ تو بچارے کہ ابو لہب انچیں بدبختیا کہ وتی تو بہرحال، اے اللہ رب العزت نیمگا چہ یک رحمتے بیت، چیا کہ رندا ہمے دوئیں بی بی کلثوم، بی بی رقیہ، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ءِ جو استیں نکاح اتکاں، ہمے کہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ ذی النورین گوشتے، تو حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ بھی اے مکہ ءِ مشرکاں باز تکلیف داتا، انچو تکلیف داتگے، یک رندے چون کتگے، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ بستگے، پدا جو استیں مچے ٹال زرتگنتے، بن داتگنتے، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ پادا بستگنتے، تاکہ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ اے دیتن چے بلی تکلیف بیتی، بلی اے ساہ جو استیں گوٹی۔ تو ہمے پیم مسلمان مختلف طریقے چے باز تکلیف داتگنتے۔ انچو کہ من شمارا یکی نام گے حضرت بلال رضی اللہ تعالی عنہ، حضرت بلال انچو تکلیف داتگے، آئیے گد کشتگنتے۔ اے مشہوریں واقعہ، بازینی خبریں بھی کہ مکہ ءِ جو استیں مئی، جون، جولائی ماہ بیتا تو کسانے کسانے سنگ جو تپساں روچے، یعنی کہ روچے وجہ چے تو ہمائی سرا حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ لیٹینتگے، گرم گتا۔ دیگ صحابی چون کتگے کہ آسن جو استیں گرم کتگنتے، آئیے سینہ یا بڈا جو استیں بستگنتے۔ تو بہرحال مختلف طریقہ چے مسلمان تکلیف داتگنتے واجہ صلی اللہ علیہ وسلم اعلانا چے رند۔ تو بہرحال چکا تکلیف داتگنتے، مردمے جو استیں مید جو استیں بال گراں، پٹ بال گراں۔ تو بہرحال خلاصہ کلام ہمے بیت، یہ اعلانا چے رند واجہ صلی اللہ علیہ وسلم پیغمبری اعلانا چے رند باز تکلیف داتگنتے۔ آ یک دگہ یک واقعہ من شمارا گوشاں۔ یک صحابی استیں طارق، آ گوشی کہ من جو استیں یک بازاری شتاں، ہما بازار جو استیں ذی الحجاز یا ذی الحجاز بازار بیتا یا بازار عکاظ نام بیتا۔ تو یعنی کہ ہفتہ وار، ہفتمی روچا، ہفت شش روچ گوستا تو ہفتگی یک روچے اودا بازار لگتا بیتا ہما زمانگا۔ انی مرچاں بھی لگی، یعنی کہ تو ہفتگے یک رندے بازار لگتا بیتا، من دیتا یک مردمے، آ مردماں گوشگیں، یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ تفلحون، اے مردماں بگوشے اللہ ءَ چہ علاوہ کس نیستیں، شما کامیاب بیتے۔ تو دگہ یک مردمے آ جو استیں آواز دیگیں کہ ایشی ہبرا مگرے، اے جادوگرے، ایشی ہبرا مگرے، اے جو استیں گنوک بیتا۔ من مردم جست کتاں کہ بھی اے پشتا اے جو استیں مردماں پدا ہمے پیم گوشگیں کہ اے جادوگرے، ایشی ہبرا مگرے، اے گنوکیں، ایشی ہبرا بگرے، اے کئیں؟ ہما مردم گوشیں کہ اللہ ءَ چہ علاوہ کس نیستیں، اے کیاں؟ تو دکاندارا منا گوشت کہ آ جو استیں پیغمبری دعویٰ کنتیں، آ گوشی آئی نامی محمد بن عبداللہ، محمد صلی اللہ علیہ وسلم، آ دعویٰ کنتیں وتی پیغمبری، آ گوشی کہ من قاصداں، رسولاں اللہ رب العزت۔ اے ایشی پتے براتیں، ایشی نام عبدالعزیٰ، ابو لہب گوشتگے۔ ابو لہب چیستا گوشتگے، ہما سورتا بھی بچارے، پدا پشتے کہ من اشی وجہ بھی شمارا گوشتا بیتا، سورت الابو لہب تشریح۔ تو اے اشی پتے براتیں گوشیں کہ جادوگرے، اے جو استیں چیئے، مردماں ٹگائینی۔ تو بہرحال ہمے پیم واجہ صلی اللہ علیہ وسلم تکلیف داتگے، مسلمان تکلیف داتگنتے، مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتی۔